الزول بخير. شوف لما مدام تمزود كان كومونتير يعني عامين الحبس كميسكنات التليفون رايد بالك الى وسيل بالك طفنا عام اسكواس من بعد الدفاع بصح ماين سيتي اون سوربريز البرومي كومونتير. Oui, tout à fait. C'était une surprise. C'était un coup très dur pour nous parce que رغم كنت كنا فتحي الساكي c'est-à-dire par rapport الصعيد ديك ظن لا سيمين هكي ولا عطس لي ميليتون يرفدن يران ديال الحبس ولا سميت شابر لي ار سي دي موتش كاع لا كونفوكاسيون عند سنان تحبس من لي زاكتيفيتي بوليتيك ومن بعد بيان سور ما تخمض اون اناليز بوليتيك كتعقدني بليك امبوسيبل فتحي غراس تسرحن دي مومون اماكي ميم ان مومون عند السيستم كي il est en train de faire des réformes économiques ولا ماشي يساعد القانون الماليه صافي وثني تساعد راه ما الا سوف فتحي ديال الوقت كي عندها زراني فنيا فتحي وريت سوسومارا ماشي الحاجه فايده يسوسم نفنيا تبادل ميمس الخيال نسن زانا شا خدمن سي بور سا c'est pour ça le jugement est-ce que finalement madame Gharas est-ce que vous pensez finalement que la condamnation gagne مس فتح الراس c'est un message pour les autres militants pour les autres partis politiques? Oui bien sûr c'est un message وكل les militants يقدشن دي السيرسيس دي politiques déjà نسعى l'article 87 bis ils ont criminalisé la politique la politique du Zaïre. Nous aurons aussi, avant d'arriver à la criminalisation de la politique, avant 2019, nous allons تخدمن يتخلق النسني الرادعه باش تسمسخن تساسي تسمسخن لا بوليتيك واكن تسرولن الجزائريين مره في البوليتيك سنين بليك فوالا وين يخدمن البوليتيك زيد ريم يتحوس حاشا في دريمان يتحوس حاشا في كرسي يتحوس حاشا في المصالح ينس صافي شو غادي dire c'est la continuité ça fait longtemps depuis Bouteflika à ce jour une logique يتفار le système. Justement madame Gharas l'information qui dit ان كثورة محسن بالعباس مدبرقي اللي ار سي دي il est convoqué وزكا تاع صباح التريبيونال حسين داي ذا c'est une preuve d'un encore un autre chef de parti qui est accusé Zahara sur l'accusation qui alors que madame c'est surtout la réaction des autres partis des autres mouvements des autres la société civile en général en condamnant à 2 ans un président d'un parti parce que notamment comment vous jugez la réaction des partis politiques à Guinée? J'ai de juger la réaction par rapport au jugement de Fethi. Oui, 2 ans de prison pour un chef de parti politique ou même les militants l'Iran. ماشي حاجه وين يقدش ماشي حاجه كاع يقدش دي السيرفيس دي بوليتيك يشوكينا الساكي tout le monde est choqué même les avocats les citoyens les militants المجتمع المدني tout le monde ويرجي راس فتحي اسحك من عامين من الحبس سواء رجعنا نشتكي لا بلوبار ديجا رجعنا الساكيه فتحي الدفاع ستوقور الحبس ستوقور سورسي على فان عامين الحبس سي سا السيستم جوستومون كما مدام غراس كهضره في لي بارتي نير نكسوسمن وكذا غفل انا تصل لي بارتي دي شحال نسال لي بارتي بوليتيك دو غونار مي يا با اون رياكسيون دو لور بار وكي يعني هضره دوغ فلتورا خاطر ملف دان سغراز ما حنا روي هذا سكيل فوك il une solidarité encore plus forte par rapport à Msentegi minimum toi.
مي شو لي بارتي فدا يتمسلايض ما الا دير لي بارتي يقدشن ديال الحراك يقدشن شوي داكور ما راك دا ريبوندير ما الا يتمسلايض في لي بارتي يروح ناكد السيستم يروح تنيغوسي ناكد السيستم زعما غير دار فلاس كان يبان راهي نيزون بري اون بوزيسيون بوليتيك مسلا ما راك دار فين يعني الحركه هي يعني الباد اثنا نقدشن مش زمران ميم سي با سوفيزون مي كوميم لا نقولنا خير لي بارتي النظام مره تهضر في ليزينيسياتيف مدام غراس ولا كالك انيسياتيف والسناكي ميم اون بيتيسيون سينيانت اكثر من 300 ميليتون pour demander la répression ياكي ميم طابو il a fait une lettre à la secrétaire nationale des Nations Unies باش هذه دوموندي اونتر اوت غراسي وياه هذا حبس لا ريبريسيون امك ميني دي زينيسياتيف امتي كذاك وي دي زينيسياتيف يلهانا كاين كيخدمنا كل امثله مدام معليش تغلط هنا قال سا كوبي كم كان والين باسكو تسوالن دي تليفون ني غاشد لي زينيسياتيف كلها انت اينك يدفعنا في المعتقلين يدفعنا في لا ديمقراطيه يدفعنا في لي ليبرتي في عقلنا يسن دايني الهان مي سي با سوفيزون يلاق لو تيران باسكو النظام كي يتوقاد طاس محضر تروح التيران كيسوقاد question pour le futur madame غراس يعني la répression que ça va s'aggraver d'après les échos il n'écoute pas il ne veut pas écouter les appels est-ce que ça va s'aggraver encore نعم الحالات مرتبطه tout à fait باسكو كنا نقارب لك الشعبي كوكادن خاطر ماشي الشعبي كوكادن سميت لو سيستيم كوكادن خاطر ما تولي لا رياكسيون السيستيم ماشي يتساوي رفض يصدم سخامن نتا يقادن خاطر يزرع اتايا ادي الحو لو 22 فيفري اي تحويس افيك تو لي مويان دي سموك الغاشين خاطر يزرع شعب كيما داين قطيعه يدس سي بور سا il fait tout وين الا نتيرفض وين الا يتحويس تو لي مويان كنا دي سوسم انت يزري راه بليك طاغ الشاب دي فار سبريد دمغلا سبريد حاشا نفني يروحن سي فيني سدغ يعني vous pensez la شو خدمه كذا vous c'est une preuve comme quoi elle est vraiment dans une impasse يعني مثل كميني Bien sûr, c'est le système qui est dans l'impasse. C'est pas le peuple, c'est le système parce que de cette façon يجزمر des قيم de كرسي ما كاش منها c'est pas possible. يجي السلقة السوق ديال الغاشي سوا جوستيسيين سوا بوليسيين سوا دي سو نو خاطي ماشي كي اطفق تاموس ماشي سوا الشاب يند نكني عقد السيستم سي فيني يا نكوني يا السيستم يند الشاب خلاص تغالفينا التفكير ولاش تغالفينا اسقسان قالوا مادام انا شغالي في تورا لافير نفتحي سافزالي تخدم كاساسيون باش بلات ان شاء الله يا نوتر جوجمون Oui. Est-ce que déjà j'ai contacté les avocats et الدفاع est-ce que من la cassation on va donner pour l'appel pour un mois 45 jours affilé l'appel et le combat continue hein. Et vous pensez que les initiatives et les organisations internationales elles peuvent jouer un rôle pour faire la pression تمنع سوق القضية نداخل تمنع في الكومبا à l'intérieur تمنع voilà mais les organisations internationales ساشا خدمت هذا شو تمنع
لا موبيليزاسيون البوبل داخل تمورت ميم لي زيميغري ناغ دي فارا تمن غيسن لي زالجيريان ناغ تمن غيسن دلن مره محضر اورغانيزين محضر موبيليزين مي ابار سا تمن غير سي تريك راه من نوع غادي اللي تمورت نعطي ميرتي مسعوداش بلا مدام ايبوز نغراس سيلزا ثم نعطي ميرتي قرات مدام يعطيكم الصحه اي توت نو سوداليتي اوكي ديموك لا فاميليا تنميرتي